ڀل ته منهنجي ماء جي سدا بهار ٻانهن ۾ چمڪيلو چوڙو نه هجي. ڀل ته منهنجي ماء جي سدا بهار ٻانهن ۾ چمڪيلو چوڙو نه هجي. ڀل ته منهنجي ماء جو سندور ڪفن ۾ ويڙهجي پئي. ڀل ته منهنجو لاش ڳوٺ ۾ دفن ٿيڻ کان رهجي وڃي. مون کي يتيمي قبول آهي. مان پنهنجي ماء جي بيواهه روپ مان پنهنجي ماء جو بيواهه ٿيل روپ هضم ڪري سگهان ٿو، پر مان سنڌ کي مرندي نٿو ڏسي سگهان. مان سنڌوء جو سندور مٽجندي نٿو ڏسي سگهان. مان مري پوان، منهنجي ماء مري پوي، منهنجو پيء مري پوي، ڪو فرق نٿو پوي. اسان سڀ مري پئون تڏهن به ڪو فرق نه ٿو پوي. خبر آهي ڇو؟ ڇو جو سنڌ جي مٽي تخليق جو جوهر رکي ٿي. سنڌ جا ته ڊڀ به نه ٿا مرن. سنڌ جي ته ڪل به نه ٿي مري. سنڌ جا ڪچل سر وري نسرندا آهن. سنڌ جا وڍيل ٿڙ وري ڦٽندا آهن. سنڌ اسان کي کنڀين جيان جنم ڏيندي. اسان وري وري پيدا ٿينداسين. پر تڏهن. جڏهن سنڌوء جي سير ۾ پاڻي هوندو، جڏهن سنڌوء جي بدن تي ڇولين جو لباس هوندو، جڏهن سنڌو موهن دڙي جي سمبارا ٿي پوندي، جڏهن سنڌوء مٿان آڙيون ڇيريون ٻڌي ڇم ڇم ڪنديون، جڏهن سنڌوء مٿان ڪامڻين جا ولر ٽولا ڪري هلندا، جڏهن سنڌوء جي گجگوڙ آڪاش کي ماٺو ڪري ڇڏيندي، جڏهن سنڌوء دشمن جي اکين ۾ دهشت ڀري ڇڏيندي. جڏهن سنڌو پريميڪا يا سمنڊ جي ڀاڪر ۾ سمائبي، جڏهن سنڌو مئل ٻيلن ۾ ساوڪ جو روح ڀريندي، جڏهن سنڌو ٺوٺ زمين جي چپن کي آلاڻ سان چمندي، جڏهن سنڌو ملاحن جي ٻارن کي آشيرواد ڏيندي، جڏهن سنڌو مڪمل جاڳي پوندي. تڏهن سنڌو مڪمل جيئندي. انچ انچ تي ڊيم جو خواب خواري جي تاريخ بڻبو. ها! انچ انچ تي عاشقن جون قبرون جڙي سگهن ٿيون. ها! انچ انچ تي ماء جي ٿڃ ملهائي سگهجي ٿي. ها! انچ انچ تي سنڌ جي اکين ۾ ڏسي موت ماڻي سگهجي ٿو. پر ان ڊيم جو ڍانچو به جڙڻ نه ڏبو. ڇو جو سنڌو سنڌ جو ڪرنگهو آهي ۽ بنا ڪرنگهي جي ماء صحتمند اولاد نٿي ڄڻي سگهي. مان پڇان ٿو ڊيم ڇا؟ مان پڇان ٿو ڊيم ڇو؟ تون چوين ٿو ڇا آهي؟ او سوئر حرامي دلال، هي سنڌ منهنجي ماء آهي، هي سنڌ منهنجي.